ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ ہذہ الساعۃ وفی کل ساعۃ۔ ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عین حتی تسکنہ ارضک طوعا یتمتع فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ الصلوۃ والسلام۔ رحمان الرحیم اللہ، کریم اللہ، بے نیاز اللہ، بادشاہ اللہ، بادشاہاں دا وی بادشاہ اللہ۔ ذکر دے وچ جتنے عزادار آئے ٻیٹھن، آ کے ٹر ڳئن، آ کے شامل ہوسن، عبادت قبول فرما۔ دعا تہاݙے واسطے پیا منگنا، کوشش کرائے سارے بندے حاضر ہو کے آمین آکھے۔ اللہ قدم قدم دا صدقہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ مومنین مومنات دیاں جو ذمے دعاواں ہن تیری ذات بہتر ڄاݨدی، ہر مومن ہر عزادار دی ہر نیک تمنا پوری فرما۔ اللہ آل محمد دا صدقہ، بانی مجلس برادر محترم سید جاوید حسن شاہ صاحب دا اہتمام، سعی و کوشش، لنگر نذر و نیاز، خرچ اخراجات یا جنہاں دوستاں دے نال اس کار خیر اچ حصہ کیتا، مالک انہاں ساراں دے مال رزق اچ برکت عطا فرما۔ اے ذکر قبول و منظور فرما۔ لباں کوں جنبش ݙیسو، اچی آواز نال آمین آکھسو۔ اللہ تیکوں ذکر شبیر دا واسطہ، ہک مولا حضرت امام حسین علیہ السلام دے آخری سجدے دا واسطہ، ملک ایران کوں فتح، کامیابی و کامرانی عطا فرما۔ دشمناں کوں تباہ و برباد فرما۔ میرے ملک پاکستان دی حفاظت فرما۔ اوکھا جیہا وقت پیا گزردے، اللہ عزاداراں دی عزاداری دی حفاظت فرما۔ جیکوں جتنی غرض ہووے بندہ اتنی سوہݨی آمین آکھ چھوڑیسی۔ اللہ ہادی دا ظہور فرما، معرفت نصیب فرما، ناصرین شامل فرما۔ مالک کردار ایہو جیہا بݨا، ٻارہواں نوکراں اچ قبول فرما۔ صلی علی محمد و آل محمد و عجل فرجہ قائم آل محمد۔ ہکا پڑھو چا، سارے پڑھو چا۔ جتنی غرض گھن کے آئے ٻیٹھے ہو بادشاہ حسین نال، اتنی اچی صلوات پڑھ چھوڑو۔ فہرست ٻہوں لمبی ہے حضرت امام حسین دے ذاکراں دی، کثرت نال مہمان وی تشریف فرما ہن۔ خطبہ نہیں، صلوات نہیں، کوئی فضائل نہیں۔ دھرتی کربلا اچ کوئی وݙے ماݨ ہن تاں علی دیاں دھیاں کوں عباس دے ہن۔ جیندی توجہ ہوسی، اوندی اکھ تلوں میݙی سیݨ دا رومال خالی نہ ویسی۔ بابا مختیار شاہ جی۔ نگری کربلا اچ وݙے ماݨ ہن، عباس دے ہن۔ عام ہستی دا نام عباس نہیں۔ میݙا وطن، میݙا گھر، اے ہے قبر حضرت امام حسین علیہ السلام۔ میں تسلیم کرینداں، میں جناب دے معیار دا ذاکر نہ ہوساں، مگر ذکر میں انہاں دا شروع کیتا ہے جنہاں دے دروازے تے انبیاء اوصیاء اڄ بھی سوالی ہن۔ باب الحوائج دے لفظ آ ڳئے۔ ہکو ہی ویݨ کرنا، ہکو۔ صرف آکھݨا نہیں، ولا ولا بس ہکو کرنا، بس ہکو ہی ویݨ کرنا۔ جناب عباس دی منزلت پچھی وی نا، تاں ونڄ کے اپݨے چوتھے امام توں پچھ۔ جݙاں قیداں نبھا کے وطن تے ول آئے، میرے مولا دی کچہری چ کوئی علماں آلے دا ناں چاوے ہا، سید الساجدین تلیاں ٹیک کے اٹھی کھڑدے ہن۔ بابا رجب شاہ جی، جنہاں بنداں دی توجہ، اکھ وسدی پئی ہے۔ ہک دفعہ ہک بندے آکھا، میں اپݨی زندگی چ اے روایت سب توں پہلے علامہ محمد عباس قمی صاحب توں سݨی، اللہ انہاں دے درجات بلند فرماوے۔ جتنے بزرگ ذاکر ٹر ڳئے، اللہ ساراں دے درجات بلند فرماوے۔ پڑھدے ہیں جناب سید الساجدین دی اے ڳل مشہور ہو ڳئی۔ چاچے دے احترام وچ اٹھی کھڑدن، تلیاں ٹیک کے۔ ہک بندے آکھیا، ݙیکھݨ میکوں گھن ڄلو، میں ݙیہداں کے تک عباس دے احترام وچ اٹھی سڳدے تے ٻہہ سڳدے۔ اے تاں میں نہ آکھ سڳدا جو تھکے ٻیٹھے جو مجلس شروع ہݨ تھئی ہے۔ اے بندہ ٹر پیا، اس محفل وچ آیا جتھ سید الساجدین اپݨے عزاداراں چ ٻیٹھے ہن، ذکر بیان ٻیٹھے کریندے ہن۔ ویرو نیلے کپڑاں آلا میݙے آلے پاسے، میں کھڑا پڑھداں۔ میں تاں پہلے گزارش کر ڳیاں، میں جناب دے معیار دا ذاکر نہ ہوساں۔ میں غازی پیا پڑھداں، علی دیاں دھیاں دا برقع پیا پڑھداں۔ اے بندہ ٹر پیا، اے نظر شاہ جی آ کے ٻہہ ڳیا پچھے۔ جناب سجاد، داستان کربلا بھائی طاہر عباس بیان پئے کریندے ہن۔ اے سݨدا رہیا۔ سید الساجدین فرمایا، دھرتی کربلا ظلم ہئی، ظلم دا تکھ ہئی۔ ݙینہہ ودا چڑھدا ہا، میݙے بابے جوان ٻچڑا چایا ہے۔ ݙینہہ ودھدا ہے، ظلم ودھدا ہے، مہمان مارے ڳئن، جوان مارے ڳئن۔ شمر جئیں بے حیا چنج نیزے دے نال تطہیر دی چادر لٹ گھدی ہے۔ جتھاں جتھاں سید مرشد آہدا، جتھاں جتھاں سید قدماں تے ہتھ، دل ݙکھے، پتر بھرا سمجھ کے معاف کر چھڑائے۔ ایں توں زیادہ اڳاں سخت میݙی زبان اچ جرات طاقت کوئی نہیں۔ اے لفظ مکین، اے بندہ اٹھے، ݙیکھ کے آہدے، ہے مولا، تساں جو ایݙا ظلم پئے سݨیندے ہو دھرتی کربلا اچ، میں تاں سݨے تہاݙا ہک چاچا ہا جیندا ناں عباس ہا۔ 14 صدیاں دے بعد 5 شوال جھوک ٹٻے تے میݙا پڑھݨا سوکھے، تیݙا سݨنا سوکھے۔ جناب سید الساجدین تلیاں ٹیک کے اٹھن۔ کربلا دو منہ کر کے آہدن، چاچا، تیݙیاں وفاواں توں قربان، اڄاں ٻاہندے ودے ہیں جو وت اے بندہ آہدے، ہیں سو مولا، میں سݨے بن بازواں دے لتھے۔ سید الساجدین اٹھے تے ٻاہندے پئے نے، آہدے، ہیں مولا، میں سݨے معصومہ سیݨ میدان دے پاسے ٹورا۔ وت میݙے آقا اٹھن، 21 مرتبہ، 21 مرتبہ ہی ناں چائے، سید الساجدین اٹھدے رہن، ٻاہندے رہن۔ آخر کار بابا مختیار شاہ جی، بندہ آہدے، میں من ڳیا، میں من ڳیا۔ سید آہدا، جݙاں آقا سݨا میں من ڳیا، سید الساجدین تے ڄاݨدے ہیں جیڑھے بندے ٻیٹھے ہن، انہاں دی پرکھ واسطے سجاد مولا فرمیندے، کیا من ڳیا؟ تے مولا میں سݨے سجاد دی محفل وچ علماں آلے دا ناں چاؤ۔ سید الساجدین اٹھی کھڑوندن، سید آہدے امتحان گھنݨ آئے، آہدے مولا لڳدا تاں ایویں، لڳدا تاں ایویں ہے۔ میݙا بادشاہ پیا فرمیندے، جے امتحان گھنݨ آئے نا، وت ہتھ دعا دے چا، توں بھی ہتھ دعا دے چا، میں بھی دعا چا منگدا۔ اللہ قیامت تک تیݙی بھی زندگی کرے، اللہ قیامت تک میں سجاد دی بھی حیاتی کرے۔ توں میݙے علماں آلے چاچے دا ناں چیندا رہے، میݙی جیویں نبھی میں نبھا گھنساں۔ زمانے کوں پتہ ہی کوئی نہیں جو عباس دیاں وفاواں ہن کتنیاں۔ جی نوکر، جی نوکر بابا، نوکر سئیں، نوکر ہاں، جوانی نصیب ہووی۔ میں جو نوکر ہاں چاچا، ہتھ کیوں بندے، تیݙی چٹی ݙاڑھی ہے، تہاݙا حکم چلدا ہے۔ زمانے کوں پتہ ہی کوئی نہیں کربلا دے سید عباس دیاں وفاواں دے مقروض کے جتنے ہن۔ بھئی ایہو علماں آلا 10ویں دی دیگر ٹرݨ دا ارادہ کیتس مقتل دے پاسے۔ میں کائنات قربان کر ݙیواں۔ مجلس دا آغاز ہے سیدزادہ، دل دا درد بھی ہے، سوہݨا پیغام تے میسج بھی ہے۔ مجلس پیر رجب شاہ جی ہوندی، انہاں بندے ٹر ویندن، ڳلاں بچ ویندین۔ درجات بلند ہوون میرے استاد محترم سلطان الذاکرین بابا سید خدا بخش شاہ قیصر بخاری دے۔ جنہاں بندہ پیر طاہر شاہ جی انہاں کوں تواتر نال سݨے، اکثر مجلساں دے وچ ایہو لفظ ٻہوں زیادہ آہدے ہوندے ہن، انہاں بھیݨ بھراواں دے ݙکھ، انہاں کربلا والاں دی غربت صرف اوہو چنڳا سݨ سڳدے جیڑھا غریب دی مجلس وچ غریب بݨ کے ٻہوے۔ اے تکبر دا دربار نہیں، اے امارت دی بارگاہ نہیں، جتھاں عباس سر جھکا کے آندا ہے۔ پیر سائیں اللہ پئے فرمیندن، جیندے اتے اساں شیعاں کوں ایݙے ماݨ ہن، 14 صدیاں دے بعد علماں دے تلے کھڑ کے منتاں منیندے ہیں تے حاضریاں پھکیندے ہیں۔ اللہ ڄاݨے اوں غازی تے بھیݨیں کوں کتنے ماݨ ہوسن۔ جی نوکر، جی نوکر، جی نوکر، نوکر سئیں، میں نوکر، نوکر، میݙے چاچا صادق لکھ دفعہ آکھاں، بھائی ایہو علماں آلا ٹرݨ لڳے، ناراض نہ ہوسو، مہمان ہن، اڳے بھی ناراض ہوندے پئن تے میں وت بھی معافی منگساں منبر شبیر تے علماں آلے دے ذکر دے دوران جو میݙے مہمان ہن جنہاں دی ہے توجہ میݙے آلے پاسے۔ بابا سخاوت شاہ جی، بس 1 منٹ میں باقی پڑھݨے، جنہاں دی ہے توجہ میݙے آلے پاسے، اللہ سیدزادے دا اہتمام قبول کرے، جنہاں لوگاں محنت وچ حصہ کیتے، اللہ انہاں دی محنت بھی قبول فرماوے۔ وطن تے ٻہہ کے بے وطناں کوں رووݨ آلا، ٹرݨ لڳا علماں آلا، پاکاں دی پاک کنیز ہے، ساݙی سیݨ ہے جناب فضہ سامݨے والا، اے آہدی اٻالیاں تیاریاں نہ کر، آ چند خیمے ہن میݙے نال لڳا ڄل، ݙیکھ چا دل آکھی تاں تسلی چا ݙیویں، دل آکھی تاں مقتل ٹر ونڄیں۔ خیمے چار، میں ہکو آخری پیا پڑھدا، خیمے چار میں چھیکڑی پیا پڑھدا۔ جناب فضہ نے نال لایا، ترے خیماں دے بعد آخری خیمے چ گھن کے آئی اے پیر فیض الرحمان شاہ جی، مخدومہ سیݨ دا ویر، حالت کیڑھی ہے؟ اے پڳ دے پیچ کھل کے ڳل اچ آئے ہوئن۔ جیڑھے علماں آلے دے نویکلے نوکر ٻیٹھے ہو، نجف دو منہ پھرا ہوئے۔ جناب فضہ فرمایا، ترے خیماں چ اندر نال ڳئی ہے۔ اللہ درجات بلند فرماوے بزرگاں دے۔ ایویں ترے خیماں چ نال ڳئی ہے، آخری خیمے چ ڳئی نہیں۔ جناب فضہ فرمیندی ہے، میں برداشت نہ کر سڳدی جیڑھا اندر منظر ہے۔ جناب عباس ݙیکھن خیمہ دے در تے کھڑ کے تاں کیا ہے؟ بادشاہ حسین پڳ دے پیچ، اچھا حق نواز ڳل اچ آئے ہوئن، نجف دو منہ کر کے کھڑا ݙے، اڄ ایݙا غریب ہے، اڄ ایݙا غریب ہو ڳیاں، میکوں غازی کلہا چھوڑی ویندے۔ غازی کلہا چھوڑی ویندے، انوں علماں آلے دے ہتھ پیشانی تے۔ سردار نوکر دا چھیکڑی سلام۔ مڑ کے ݙٹھا، غازی ہیں؟ جی ہاں مولا۔ کن تیار ہیں؟ فرمایا مقتل پیا وینا۔ جیڑھے بندے دی توجہ میݙے دے پاسے، ممبر پیا چھڑیندا۔ کن پیا وینا ہیں؟ مولا مقتل پیا وینا۔ میݙے خیمے کیویں آیا؟ اجازت منگݨ آیا۔ پراݨی ذاکری دا ہک لفظ ہے، جنہاں لفظ اجازت ہے، شبیر دے ݙوہیں ہتھ کمر تے آئن، اکھیں ایویں وسیاں جیویں ساوݨ دے بدل وسدین۔ غازی دی آواز پئی آندی ہے، سردار، میں لفظ اجازت آکھے، ہتھ کمر تے آ ڳئے نی، اکھیں ساوݨ دے بدل وانگوں پئیاں وسدیاں، مولا نہیں ونڄݨا تاں نہ ویندا۔ غازی دی آواز پئی آندی ہے، مولا نوکر ہک سوال منگے، خالی تاں نہ ولیسو۔ نوکر ہک سوال، چاچا ناراض نہیں ہووݨا۔ نوکر ہک سوال کرے، خالی تاں نہ ولیسو۔ فرمایا، پچھ عباس، کیا پچھݨا چاہندا ہے؟ آہدے، مولا، ٻݙدی دیگر مدینہ چھوڑئی، میں نال آیم۔ مکے آئے میں نال آیم، کربلا ڈیرے لائے نی میں نال آیم۔ غازی دی آواز پئی آندی ہے، مولا، ݙینہہ ݙاہویں دا ابھرا، کربلا چ ظلم دی داستان شروع ہوئی، اکبر چائی روندا ریہا، میں ݙیہدا ریہا۔ قاسم دے ٹکڑے چݨے نی، روندا ریہا، میں ݙیہدا ریہا۔ غازی دی آواز پئی آندی ہے، 28 رجب توں 2 محرم تک، 2 محرم توں ݙاہویں دی رات تک، ݙاہویں دی رات توں اکبر دی برچھی، اکبر دی برچھی توں گھن کے ایجھے ویلے تک ایں رنگ اچ کݙاں نہیں وے رنے جیویں ہݨ پئے روندے ہو۔ روندے ہر منزل تے آئے ہو، ݙیہدا میں آیاں۔ منگی تاں اجازت ہے، ہتھ کمر تے ہن۔ رب دے ناں تے ݙسو، اجازت اچ درد کیڑھا ہے؟ سید آہدے، غازی آ نیڑے آ، علماں آلا نیڑے آیا ہے۔ بتول دے ٻچڑے ݙوہیں ٻاہیں ڳل اچ پائیاں، پیشانی چمی ہے، رو کے فرمیندن، غازی، 28 رجب توں کربلا، کربلا توں گھن کے اکبر دی برچھی، اکبر دی برچھی توں ایجھے ویلے تک ایݙا وݙا ݙکھ آیا ہی کوئی نہیں جو ہتھ کمر تے آوے نا۔ آہدے، ماں دے خالی ولݨ دا واسطہ ای، رب دے ناں تے ݙسا ݙکھ کیڑھا ہے؟ ہتھ کمر تے، اکھیں ساوݨ وانگوں پئیاں وسدیاں، ڳل ٻاہیں پائیاں، رو رو کے کھڑا آہدے، تیݙی زندگی ہے برقع میݙی عالیہ دا، تے سݨ مصدر لفظ وفا دا، او شاہ ہولے ہولے۔